السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. قومي اسيمبلي جي ڇهن ۽ پنجاب اسيمبلي جي ستن تڪن تي ننڍي چونڊ لاء پولنگ جاري، لاهور، فيصل آباد، سرگوڌا، ساهيوال، ميانوالي، مظفرڳڙهه ۽ هريپور ۾ ووٽنگ 2792 پولنگ اسٽيشنن ۾ 408 انتهائي حساس قرار. پنجاب ۾ 20,000 اهلڪار مقرر، پوليس کي فوج ۽ رينجرز جي مدد حاصل، هٿيارن جي نمائش تي پابندي. پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ برسلز ۾ اسٽريٽجڪ ڳالهيون، يورپي نمائندي ۽ نائب وزيراعظم اسحاق ڊار پاران گڏيل طور صدارت، پاڪ يورپي يونين لاڳاپن جي سمورن پاسن جو جائزو، مستقل شراڪتدار کي مضبوط بڻائڻ جي عزم جو اظهار. شهدادپور ويجهو حادثي ۾ زخمي ٿيل مهراڻ ٽي وي رنڊو جو رپورٽر پاء فوت، زخمي رٽائر فوجي اشرف رند حيدرآباد جي اسپتال ۾ علاج دوران دم ڏنو. 4 ڏينهن شاهپور چوڪ روڊ تي اڻڄاتل گاڏي جي ٽڪر ۾ اشرف رند سميت ٻه ڄڻا زخمي ٿيا هئا.